امامه پیغمبر برو میدون علی اکبر برا هدایت لشکر برو میدون علی اکبر برا هدایت لشکر برو بگو انا علی ابن حسین تکبیر بکن اگه نگفتن لبک شمشیر بکش تکبیر بکش تکبیر بکش تیغ مولا را به کف بگیر تیغ مولا را به کف بگیر قلب لشکر و هدف بگیر نعره مرتضوی بزن مدد از شاه نجف بگیر مدد از شاه نجف بگیر شخص حیدر اومده تا پیامبر اومده مثل مرتضی علی سمت خیبر اومده مثل مرتضی علی سمت خیبر اومده نوه ابو تراب علی اکبر اومده علی اکبر اومده جانم و علی ابن حسین جانم علی ابن حسین جانم علی ابن حسین جانم نام نامی حیدر قدم برداشت علی اکبر دوباره مثل پیغمبر قدم برداشت علی اکبر به جون این سپاه نامرد افتاد علی میپیچه توی آسمونا فریاد علی فریاد علی فریاد علی یه تن خودش یه لشکره مرد جنگ نابرابره رو تن تمام کشته ها رو تن تمام کشته ها پای تیغ علی اکبره پای تیغ علی اکبره پای تیغ علی اکبره شور محشر رو ببین آه لشکر رو ببین زیر سم مرکبش تر و پیکر رو ببین وسط گرد و غبار علی اکبر رو ببین علی اکبر رو ابن حسین جانم علی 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 ابن حسین جانم ذكرهم بالمحشر بوعد فيه مؤاتي هم ذكرهم بالمحشر بوعد فيه مؤاتي هم انذرهم يا أكبر بقرآن بآياته
قم وارتدي عمامة النبي واذهب لهم هذو الفقار خذ من علي ذا خوفهم، وإن أبوا فانزل وزلزل ميدانهم، إن أبوا صب بهم عذاب، شق للنار هناك باب، نكس الراية يا علي، قل أنا ابن أبي تراب، قل أنا ابن أبي تراب. هذا قتال العرب يا نار عجلي، هذا قتال العرب يا نار عجلي، جاءكم عسر لغة في العذاب النازل، حل يوم الغاشية عاد للدنيا علي، عاد للدنيا علي.